الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. نحمدك اللهم على نعمك ونشكرك ولا نكفرك، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله. يا عباد الله، أوصيكم إياي أولا بتقوى الله وطاعته ولزوم أوامره وكثرة مخافته، إن التقوى شعار المؤمنين ودثار المتقين، ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الناس أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. مسلمانان خوشويست الله ورحمة وبركة خوای گەورە لە هەموو لایەکی إن شاء الله. بەپشتیوانی خوای گەورە لە وتاری ئەو ڕۆماندا باسی بەردەوام بوون لەسەر عیبادەت تام بردەبین باز دەکەین إن شاء الله. خۆشەویستانم، عیبادەتی خوای گەورە کات و سات و ئانی نییە. بری ئێستا کە عیبادەت دەکەم لە پاش چەند ڕۆژێکە پەشیمان دەبمەوە عیبادەت ناکەم. ئەو کەسەی وا بیر دەکاتەوە دەبی چاوەڕوانی جەهەنەمیش بکا خوا بمان پارێزی. چکە لەوانەیە ئەو ڕۆژەی تۆ بمری لەسەر عیبادەت نەبری و لەسەر تاوان و گوناح بمری. ئەگەر تۆ بەچی نەسوح نەکەی و نەدەڕێەوە و پەشیمان نەبیەوە، لەوانەیە ئاخر ڕۆژت کە لە دنیایە دەردەچی بە گوناح و تاوان دەربچی. لەبەر هەندێک زۆر پێویستمان بەوەی هەیە ئینسانی موسڵمان کاتێکەوە دێتە ناو بازنەی ئیسلام و تۆ بێشی نەسوح دەکا و دەگەڕێتەوە پەشیمان دەبتەوە، ئەوە نەڵت و شجاعی خوای پەروەردگاری پێوە کرایە و نیشانەی مەردایەتی و موسڵمانەتی خۆی سەلماندیە. بەڵام بەداخەوە کاتێکەوە عیبادەتەکان تەواو دەکا، بە تایبەتی ئێستا ئێمە لە مانجی ڕەمەزانی پیرۆز داینە و ئاخر خوتبەی ناو مانجی ڕەمەزانی پیرۆزە. ئینشاءالله بە پشتیوانی خوای گەورە لە خوتبەی دابێ لە دەرەوەی مانجی ڕەمەزانی پیرۆزی نێوجێژ نەشمان تەواو کردیە. ئەمە شاکە فکرکەوە چەند مەسافەکە چەند کورتە. وەڵڵاهی مەسافەی مردنیشمان زۆر لەوەی کورتترە. ئەگەر بێت و ئینسانی موسڵمان هەموو ژیانی خۆی بە قوربانی ئیسلام بکە هێشتان کەمە. داکمان، بابمان، عەشیرەتمان، قەوممان، قیلەمان، عائیلەمان، دڵمان، ژیانمان، چاومان هەمووی بە قوربانی ئیسلام بکەین هێشتان کەمە. ئیسلام زۆر لەوەی گەورەترە کە ئەمە فکری لێ دەکەینەوە. ئیسلام زۆر لەوەی مەحبوبتر و خۆشەویسترە کە ئێمە فکری لێ دەکەینەوە. ئەو ئیسلامە بە خوێنی حەمزەی مامی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام گەیشتەما. ئەوان خوێنیان بەخشی، ئەوان ماڵیان بەخشی، ئەوان ژیانیان بەخشی، لەوە ئێمە بینە مزگەوتەکان بە ئیسراحات دابنیشین بەبێ ماندی بوون عیبادەتی خوای گەورە بکەین. بەڵام ئەوانە هەموو ژیانیان کردە قوربانی. پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ددانی شەهید بوو، لاقی مبارەکی بریندار بوو، بەردی لە سینجی خۆی دەبەست و لە زجی خۆی دەبەست، دەڕعی لە سینجی خۆی دەبەست لەبەوەی تیرکەوان و شمشێر تەئسیر لە سینجی مبارەکی پێغەمبەری خوا نەکە عەلەیهی سەڵات وەسەلام. ئەوجا لە جەنگی ئوحود خین لە قەلبی پێغەمبەری خوا داهاتە خوارێ و بریندار ببوو، لە هەموو جسمەی بریندار ببوو. ئێمەش ناتوانین عیبادەتێکی جوان و پوخت و ڕێک و پێک بکەین. خۆشەویستانم، وەڵڵاهی عیبادەت ئەوەی نییە ئەمن لە مانجی ڕەمەزان بێمە ناو بازنەی ئیسلام و لە دوای مانجی ڕەمەزانی پیرۆز بچمەوە دەرەوەی بازنەی ئیسلام. بەداخەوە نابێ، ڕێگە پێدراو نییە. ئەو ئافرەتانەی کەوا لە پێناو خوا نەبوو، لە پێناو مانجی ڕەمەزان دەبینی هەر کەسیە بوو لەچکەشی لە منی دەکرد و خۆی دەزانی ڕەمەزان خوایە، نەعوذ بالله، پاش ڕەمەزانی خوا نامی وانییە. کاتێککە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام وەفات دەکا، ئیمامی عومەر وەکو شێتانی لێ دێ، سەحابە و بەردەبنەوە لەولای دادەنیشن. بەڵام ئەبوو بەکری سەدیق فرمێسک لۆ ئیمان و تەقوا و عیبادەتی نەک خۆی دەڕێژی، بەڵکو لە ئومەتەکەش دەڕێژی. ئەمە چ دەکرد؟ ئەو بەتەمای چنە؟ مادام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وفاتی کرد، هیچی کە عیبادەت ناکەین، تەواو عیبادەت دەکەن، پێغەمبەری خوا خلاص بوو. نا، ئێوە ناحاڵینە، ئێوە لە ئیسلام نەگەیشتینە. ئیسلام ئەوە نییە کە لە پاش پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام وەفات بکە و ئەمەش وەفات بکەین. ئیسلامی زیندە بەچاڵ بکەین، ئیسلامی
بابەینە ناو گۆڕێک و جارێک کە نەتوانی دەریبینەوە دەعوە لە بۆ خوا و لە بۆ ئیسلام نەکەینەوە نا. اینجا چۆ سەر مینبەر فەرمووی لە پاش حەمد و سەنا و سپاس و ستایشی پەروەردگاری کرد و فەرمێشتی ڕێژ سپاسی خوای کرد کە پاکترین بەندە لە بەندەکانی خوای گەورە و ڕوحی کێشا و گەڕاندیەوە ئاویش پێغەمبەری خوا بوو عەلەیهی سەڵات وەسەلام. اینجا فەرمووی من كان يعبد محمدا فإن محمدا قد مات. هەر کەسی عیبادەتی پێغەمبەری خوای دەکرد عەلەیهی سەڵات وەسەلام و پێغەمبەر مرد با لەگەڵ ویژەوی عیبادەتەکەی واز دەبێت. من كان يعبد الله حيا فإن الله حي لا يموت. ئەوەی عیبادەتی خوایەکی زیندوی دەکات خوای پەروەردگار زیندوی و بەردەوام و ناکات. ئێمەش دەڵێن من كان يعبد رمضان فإن رمضان قد فات. هەر کەسی عیبادەتی ڕەمەزانی دەکرێت و ڕەمەزان ڕۆشت. ومن كان يعبد الله فإن الله حي لا يموت. هەر کەسی عیبادەتی پەروەردگار دەکات پەروەردگار بەردەوام زیندویە و نامرێت و چاوی لە بەندەکانی خۆیتی و خۆشی دەوێن. اینجا پێغەمبەرمان صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیحدا کە سفیان بۆمان دەجێتەوە عن سفيان بن عبد الله الثقفي رضي الله تعالى عنه قال قلت يا رسول الله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك. شتێکم فێر بکە لە پاشەت و پرسیار لە کەس نەکەمەوە چ بکەم باشەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام. قال صلى الله عليه وسلم قل آمنت بالله ثم استقم. بڵێ ئیمانم بە پەروەردگار هینە و بەردەوام لە سەطاعەت و عیبادەتی پەروەردگارەکە. نەکەی فکر لەوەی بکەیەوە نوێژەکانت بچوێنی، نەکەی فکر لەوەی بکەیەوە جەماعەتە جوانەی دەتکرد و واسی لێبینی، نەکەی ئەو شەو نوێژە جوانەی کەوا ماڵەکەت ڕۆناک دەکردەوە مزگەوتت پێ ڕۆناک دەکردەوە واسی لێبینی نەکەی. شەیطان هەر خەرەتاندنە. والله لەوانەیە ڕۆژێک ببری لەسەر مۆبایلەکەت گرتێکی سێکسی پێوە بیتن و تۆش بۆەوەی حەشی بکرێەوە لە پێش خوای گەورە. لەوانەیە لەسەر مۆبایلەکەت بمری دەستت ئاوا ڕق بیتەوە پۆبجیت پێکردبی ومەکە خوات لێ تووڕە بی چکە خوا یەک جار تووڕە دەبی کە تووڕە بوو جارێککە ڕەحمی پێت نایەتەوە بەزەی پێت نایەتەوە. ئەو قەومانی پێشەمە هەمووی مردو هەمووی بەندیان بەسەردا باری. ئەو قەومانە دنیان خۆش دەبوو بارانیان بەسەردا دەباری نەخێر ئاگر و بەردیان بەسەردا دەباری. پێویستە خۆمان لەو ئاگر و بەردەی بپارێزین بە تەقوا و عیبادەت و لە خوا ترسی. ئەگەر بەردەوامیش بووین لەسەر عیبادەتی خوای گەورە بەهەشتمان مسۆگەر دەبی سەد دەبی بەبێماندی بوون. لەبەر هەندێک پەروەردگار لە سوورەتی الأحقاف ئاەتی 13 دەفەرمێ أعوذ بالله من الشیطان الرجیم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون. الله أكبر. ئەو کەسانەی گوتیان پەروەردگاری ڕاستەقینەمان ئەڵڵایە و تەنها ئەڵڵا دەپەرستین و عیبادەتی دەکەین بەردەوامیش دەبین لەسەر عیبادەت. خۆشەویستانم خەڵک مانجی ڕەمەزانێ بە لەهو لەعوب تێگەیشتیە. ئیزاعەکان دەبینی وەختی مانجی ڕەمەزانێدا دێ خەڵکی بە چ مەشغوڵ دەکەنەوە ئەفکاری شایاطینەکانە بە مسابقات و بەشتی بێ ئایدە و فایدە. خۆ ڕەمەزان بەوەی ناتێتەوە بینی سنیانێ بکە و دۆمینەی بکەی و شەوی پێ بکوژی. ڕەمەزان بەوەی هاتیە خوای لە خۆت ڕازی بکەی خوا. ڕەمەزان بەوەی هاتیە تۆبەی بکەی و بگەڕێەوە فرمێسێک بڕێژی 11 مانگە لە مەعسیەت دایتەوە. پێویستت بەوەیە لەو مانگەیدا بگەڕێەوە هەوڵ و جوهد و تاقەتی کاملی خۆت سەرف بکەی لەوەی خوات لێ ڕازی بکەی. بەداخەوە لە دیار تەمسیلۆکە و عەڵقۆکە و مەڵکۆکەیدا دەنیشین و خوامان لەبیر دەستەوە خەتا لە ئیزاعەکانە. ئەچێی لەو مانگەیدا بەرنامەیەکی توتمە و پوخت و جوان بۆ خەڵکە و بۆ میلەتێ ئامادە بکەن نەک دەب و ڕەقس و بەرنامەی بێ ئایدە و فایدەمان بۆ دابنێن و بەداخەوە لە جێی شەریکەکانی ڕون و برنج و شەکر و تۆچە و ئەوانەی مەنزیلیەکان بێن ببنە پاڵپشتی فەقیر و یەتیمەکان دەبنە پاڵپشتی ئەو بەرنامە موفسیدانە. بەبێ ئەوەی تۆ خۆت بکەیە پاڵپشتی ئەو نەوعە بەرنامانە بڕۆ ببە پاڵپشتی 200 ماڵی یەتیم بەبێ ئەوەی یەک سانیە و یەک دەقە ئیعلامت لۆ بکرێ پەروەردگار ئیعلامت لۆ دەکا دەڵێ لەو عەبدەی ڕازی بوون مەلایکەتەکان بڕۆن بەرەکەتی بەسەردا ببارێنن. ئێمەش دیعای سابوونی دەکا موفسیدەک لە پێشی هەردەپەڕین دیعای
هەرچی دەکا ئافرەتێک هەر دەپەڵی ئیزاعە بەناو ئیسلامەکانیشەوە ئافرەتانە ئیعلان دەکەنەوە بۆ خەڵکی تاخەوە عیبادەت و جوانی و بەردەوام لەسەر عیبادەت ئەو معنەیەی ناگەنی دائیمە من لە لەعو لەغووی دابین و خۆشمان لەبیر بچیتەوە خوا بمان پارێزی إن الذين قالوا ربنا الله ثم استقاموا الذي فرمي تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا تتنزل وتفرشتكان رحمة بركتها على بودنيني مالكان يناوى دام بكنوا ورن أواني كدانا مدلتن إيش مانيا ياخذ إيما الزور بدبخت بونا مالويرا بونا كومبانيا كان وشركة كان ومعملة كان ما تيكشونا بابين مرغي راستو دروستي سبونسري سرچي تام پێنیشان دەدەین ئەویش پاڵپشتی فەقیران و یەتیمان و قوربەسەران و ماڵوێرانە بە سپۆنسەری رب العالمین ئەوە سپۆنسەرە ئەمە نەزانبووینە زۆر وەزانین پارە بەو فەسادەی پەیدا دەبین والله پارە بەو فەسادەی پەیدا ناکەت پارە بە پاڵپشتی یەتیمان و فەقیران پەیدا دەبین والله عدالتش بپاڵپشتی فەقیران و یەتیمان دەگەڵێتەوە چۆ عدالەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بپاڵپشتی بیلالی حەبەیشی کە عەبدێک بوو گەڕاوە کە لە هەموو بانگەکان معتی بیلالی حەبەشی دەکرێتن و خزمەتی بیلالی حەبەشی دەکرێت کە کابرایەک بوو بەدبەخت و ماڵوێران بوو تێهەڵدرا بوو لێیان دەدا و ئیهانەیان دەکرد و جوونیان پێدەدا ئەو جا ئیشیشیان پێدەکرد و یەک دیناریشیان نەدەدایە بەڵام سپۆنسەری رب العالەمین بەواسطەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بیلالی حەبەشی بۆ پاکترین کەس نەکاوای لێبێ ئێمە پێویستمان بەو سپۆنسەرانەیە لەبەر هەندێک رب العالمين سورة الحجر دفرمي واعبد ربك حتى يأتيك اليقين حتى يأتيك اليقين إمام البخاري دفرمي وكو مجاهد دفرمي لتفسير كي لسر قول إمام البخاري دفرمي يقين معني الموت وات عبادتي پروردگار بكو بردوام حتى مرد الدرقات حتى مردن عبادته نك حتى زوقوا هوا وآرزوا خوم هو آرزو ميجي شي زوان دكا بجماعة دكا مسبني واضع عبادة دين هو نشاني جهل ونفاقة نشاني إنساني مسلمان نية تبقى الوردقاء تفرمي واعبد ربك حتى يأتيك اليقين حتى يقين الدقات يوم مردن الدقات دبيتو لخزم الدين إخواه إسلام ومسلمان دابي وتا الوردقاء لصورة فصلت تفرمي آيات الشش أعوذ بالله من الشيطان الرجيم أو آية لسورة حجر آية نوتنوبو كذا فرمي واعبد ربك حتى يأتيك اليقين إجا پیغمبر صلى الله عليه وسلم فير استقامة من دكاتو فيما أن فرمي لسزاري پروردگار قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين أويا پیغمبر إخوة عليه الصلاة والسلام بواسطي جبرائيل للايام پروردگار او كلام جواني بوهات او يبو ما بيان دكا ودفرمي امن بشريكم وكو ايوا امن خين وغوشتو يسكم من فريشتا نيمة من ملائكة نيمة من ساحر نيمة نعوذ بالله من بشريكي سادي وكو ايوا ما بلام اوي من اللي وجواز دكاتوا امن معصوم وحي پروردگار من بوهاتيا اذا پروردگار دفرمي فاستقيموا إليه بردوام با راجل بلسدين إخوة واستغفروا بردوام داوي بنحوش من أخوي دولتك وشبستان بردوام نقدر فرمينا أنا ومانجي رمضاني بيروز أو بتجد يعني مانجي رمضاني بيروز إما بيوسمان بعبادتي بردوام بيوسمان بمانجي رمضاني بيروز نية إما بيوسمان بعبادتي بردوامي 24 ساعات و12 مانجي هي ما لو حالتي إخوة ماني راضي دبي إنجا لباشان دفرمي وويل للمشركين ويل بو كسي كوا شرك لبو خوا بريادة دا كقورتك لقورتكاني جهنم خواب ما بارزي إنجا تخواي قولا فرمي إنما إلهكم إله واحد دي قتل سر أو آيتي بدا أو خوايك بيغمبر صلى الله عليه وسلم صحابة كان ديان بارست هل أو خوايا شاء أمنو أتو دي بارستي آية فرقي كديها آية خواي منه في غمر إخوة فرقي هي آية خواي صحابة كانوا خواي من فرقي هي نخير بالودقات توحيد ما في دكا وشيء يكتا برستي ما في دكا ليرة دفرمي
إنما إلهكم إله واحد أو يكتا برستي بيت الله خوش بستان يكتا برستي وتبتاك وتنها خواب برستي ببي الشرك ببي بريادان الشرك ببي بتكان بينيو سيسط وشيز بتي بينيو لتوار دوري خرقي وبري أول أخوة ما نيزيك دكاتو نا بلكو بوشي وإيما خوا ببرستي پیغمبر صلى الله عليه وسلم لسروا آتي صورته آتي صفو دوازده بير والله أو دعوات كم دعواني كسبيب پیغمبر صلى الله عليه وسلم فرموي شيبتني الهود والله سورة هود برايتان وخشكتان هود أوها من يام بيركر پیغمبر عليه الصلاة والسلام كي معصوب ولا تاواني نبوة فاللي بيري كدم بير لبتسبوا لبر أو آياتي بك خواي بالودقاء فرموي أعوذ بالله من الشيطان الرجيم فاستقم كما أمرت راجل بو بردوام أي پیغمبر إخوة عليه الصلاة والسلام مسع عبادتي من نكي واضح ديني من بيني عليه الصلاة والسلام فرموي والله أي بالوردقاء أم تشون واضح ديني تو دنيم كمن هم بجير راوي توما فاستقم بردوام أي محمد صلى الله عليه وسلم ليدانو إهانة كردنتو در كردن دلا مكيو هجرات ببيان لبو مدينيو معنا وقع أشكوتيو أولا نفس السبب يويتو واضح ديني خوابيني هو خواهي دولا بچه دا فرمي بابي خبري خواه عليه الصلاة والسلام نك بملو بتو تبي چه بملو بتو بفرمي الله أكبر إنجا فرموي بتني توشنا ومن تاب معك نك توبر دوام بتني أي محمد صلى الله عليه وسلم هرچی نگل توش توبه کرده بیوانش بردوام بنسه دینی خواه ومن تاب معك واتا پیویست من بتوبه والله پیویست من بالخلطان دینی شیطان نیه هم روجه زینایه چی مکو بینام مزگفتش هم روجه گناحك مکو بینام مزگفتش نا مزگو شوینی پاکانه شوینی مسلمانی رازگو راستقینکانه شوینی او کسانه کواتا نا خواه دا پرستنو عبادت دا بو خواه دا کنو هیچ تاوانێک ئەنجام نادەن علاقەیان بە تاوانیە شوێنی تاوانباران ناتەوە بەڵکو شوێنی تۆبەکارانە ناو مزگەوت تۆبێت کەوا نەگەڕێەوە سەری ولم يصروا على ما فعلوا نەبچوو بەردەوام بی لەسەر ئەو تاوانە گەورەیە هەر تاوانێکەوە کەبیرەیە لەناو قەلبتدایە تۆ لەسەری بمەی دەچێت جەهەنەمێ خۆ بمان پارێزی هەر تاوانێک کە گەورە بی لە کەبیرەکانی چه حەقی خوا بی چه حەق الناس بی تۆ دەباتە جەهەنەم خۆ بمان پارێزی جهنم كوا خيمتكي جيان وقوشت وبردا جهنم كوا جسمي ميا قلم كرنكي جهنم كوا برد دار كان قلم كرنكي اخو ماني لي بباريزين لبر هندي خواي برودي قال لباشان دفن ولا تطغوا بأمر فرماني من مكة محمد صلى الله عليه وسلم لدى الصحابة قالوا لدى مسلمان كان بفرماني من مكة لفرماني من درنتشي هرشي من قوتم جيبتي وهرشي من قوتم واصل بيدا إنه بما تعملون بصير خواي بالوردقال بخوي دمان بيني خواي بمان باريزي بصيرة لو آياتي لو بصيري بكارينا لو نفرمي إن الله غفور رحيم إن الله تواب رحيم إن الله أرحم الراحمين نا يكسر إنه بما تعملون بصير والله خواي بالوردقار دمان بيني بوشتاني كليكي ودشاري نوا إنه عليم بذات الصدور في اسمه بوي وكو تابعين كان قبل يقننا مالكان ما ليدن هو يمردنا بيرخوما نبينا نقننا ومزقوك أهل إيمان وتقوى بالبوكو لجيان ما لها مشتكان من هالمردن ما لبير بي تابعين كان قبل يعني دابوا لنا مالكان إخوان روجه پێنج جار تا 6 جار دەچوونە ناو قەبرەی داهاتنەوە دەرێ پێیان پرسی گوتیان نۆ قەبرتان لێدایە سەبەبی قەبر لێدانەکە چییە؟ وتی لەبەرەوەی نامەوێ مردن لە من جوایز بیتەوە دەزانم لە قەفڵتۆ شر زۆر نێزیکترا و نزدیکترا ئەوە گەنجە مرد ئەو منداڵی ساوایە مرد ئەوە بە ملیۆن 2 ملیۆن نەفەر ڕەتی دا بە نەخۆشیەکی زۆر بەسیط کە بە چاویش نابین بێ خواڵی نازانیم چێ لە چێ دێ کو دێ کو دەڕوا کو داخیل دەبی كل ناود دبا كوسين قد تقري كوتل نفس الدكا يكنمون زندي دوبين موالاقين دستان دزان لو خلطام توشيهم تامهم اوهم نخوشي بوهم لسجاده كامل لبل بردوامون يا لسر عباده ديني خويا تنها لبلوي بو صالي جاري وقتك كتنا كورونا دبابتين لبحرك لبحركاني وين دري كشويني باقبونوي لتاواني او ديني بوذيا كان ياخذ بتبرستكان
هەر جۆرێک لە بتپەرستەکانی وێن دەرێ دەستنە ناو ئاوەی دەبی لە ناو ئەو ئاوەی خۆیان بشۆنەوە بە ملیۆنەها نەفەر دەستنە ناو ئاوێ هەموو خۆیان دەشۆنەوە لەبەرەوەی عیبادەتەکەیان بەردەوام بن لەسەر عیبادەتی خۆیان چوو خۆیان شۆش کە با بمریش خۆ من بەردەوام بووم لەسەر عیبادەت ئێمەی موسڵمانی شەو دینە پاکەمان هەیە بەردەوام نابین لەسەر عیبادەتی خوا بە ملیۆنەها نەفەر لە ناو ئاوەکەی مردو لە دەرەوەی ئاوەکەی وەفاتی کرد خوا ڕوحی بردەوە خوا ئەوجا ئەگەر مشریکە لەو جەهەنەمێ و ئەگەر طبعا المشركتان مخاطما باريسي ئێمەی مسلمان دەبی چ بکەین چۆن ئەو عیبادەتەی واز لێنەین بیگرە بەدەدان عیبادەتی خوا بگرە من لە ڕۆژی قیامەت شایەدی لەسەر نەفسی خۆم و هەموو مسلمانانە دەدەم کە دەنجی من دەبیستن والله پێویستمان بەوەی عیبادەت بەدەدان بگیرێ بەو شێوەی بگرین چکە عیبادەت شتێکی زۆر خۆشە زۆر بەتامە زۆر بەلەزەتە والله ئەو کەسێک تۆبەی دەکا و تۆبێکی نەسوح دەکا ئەو جە تام لە نوێژەکان دەکا تام لە سوزدەکان دەکا سوزدێکەوە لە خوا نێزیک دەکاتەوە دوعات قبول دەکا خۆشەویستانم پێغەمبەرمان صلی الله عليه وسلم فێرە بەردەوامی و ڕاگیریمان دەکا لە حەدیثێکەوە ئەنەسی کوڕی مالک بۆمان دەجێڕتەوە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يستقيم إيمان عبد حتى يستقيم قلبه ولا يستقيم قلبه حتى يستقيم لسانه إنسان بردوام مراجع نابل لسر عبادة خوا وإيماني تواو حتى وكود الله كان نداء خوا هيس ما ناخمان بدين خوا أو بيغمبر دفرمي صلى الله عليه وسلم ناخمان نادرة خوا حتى وكود الله كان من بجواني بردوام نكين لسر عبادة خوا وضل كان إشمان بردوام نابل لسر عبادة خوا حتى زمان من راسنا كينوا أو الرحمن بقرباني بيو حديث رواه أحمد بن حنبلة وقصي بيغمبر إخوايا عليه الصلاة والسلام كواتا لتوقي سلمان حتى بنت بيمان بيويس تسمين إخوايا يقول بكي سامان دستمان جيرمان لاقمان ضلمان معيدمان زمانمان هرچی هیچمان بیدین خوا و لپینا خوا سرتی بکەین لەبەر هەندێک پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ المؤمن الذي يذكر الله والذي لا يذكر الله كمثل الحي والميت ئەو مسلمانەی کەوا ذکری خوا دەکا و ئەوەی کە ذکری خوا ناکا وەکو مردی و زیندی وایە واتە ئەو کەسەی لەناو ذکر و تۆبە و تۆبەکاریدایەوە زیندیەکانی خوانە ئەو کەسانەی کەوا تۆبەی نەکردیەوە مردیەکانی خوانە طبعا مردی هیچ استیفادەچی نابینە لە بۆ دنیا و نە لە بۆ قیامەت خوا بمان پارێزی خۆشەویستانم باوا بکەین خۆمانی ڕازی بی باوا بکەین دینمان جوان بکەین ئیمانمان جوان بکەین عەقیدەمان جوان بکەین بڵچی ئاخیر کەلامان لا إله إلا الله محمد رسول الله دەبی کۆتایی وتایشم یەک قسەی کورتی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام کە ئەبا هوڕەیرە بۆمان دەجێڕتەوە دەفەرمێ أعرابية كانت خزمة بيغمبر إخوة عليه الصلاة والسلام عن أبي هريرة رضي الله تعالى عنه أن أعرابيا أتى النبي صلى الله عليه وسلم فقال دلني على عمل إذا عملته دخلت الجنة أي بيغمبر إخوة عليه الصلاة والسلام أمن كابرايكم دشتشيما غريبم هاتيما لبرع اشتري هاتيما لنا خيمي هاتيما لشوينك هاتيما كوا دورة لتو بەڵام تخوا شتێکم فێرکە بچمە بەهەشت شتێکم فێرکە بچمە بەهەشت خوا ئەی پێغەمبەری خوا حەزم لە بەهەشتە حەزم لەو دنیایە نییە لەو هەموو ناز و نیعمەتەی کە هایتم هەش هیچ تام و لەزەتی لێ ناکەم بەڵام تام و لەزەت لەوەی دەکەم کەوا شتێکم فێرکە بچمە بەهەشت هیچت کەم ناوێت هەموو ژیانی دنیا بە قوربانی یەک سووتی بەهەشت پێواتە یەک شوێنی قامچی پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ یەک شوێنی قامچی لە بەهەشت لە هەموو دنیای خێری زیاتر و ئەوەی پێشیدا یعنی یەک شوێنی بەقەدەر یەک قامچی لە بەهەشتێ بدرێتێ هەناکە هەموو دنیا دنیا چییە؟ دنیا جیفەتون طالبها الكلاب وەکو ئیمامی عەلی دەفەرمێ دنیا و شوێنە و کە لەشە بۆ گەنێتە ناوەی خوا بمان پارێزی ئیمامی عەلی دەفەرمێ و کەسانێکەوە سەنە ئەوانە داوای ئەو کە لەشە بۆ گەنی دەکەن ئەگەنا مسلمان داوای ناکە اینجا فەرمووی دلني على عمل إذا عملته دخلت الجنة اسم بهشت فرموي قال تعبد الله لا تشرك به شيئا عبادتي شي باكو بيقد وبردوامي خواي پروردگار بكو شركي لو بريان مدى أو وتقيم الصلاة المكتوبة كربك رحمتك لو جسمي خوت وبك رحمتك لو أملو إيه وشوش يستانم نيجكاني فرز كان مچوي لفي غمر صلى الله عليه وسلم دفرمي همو نوێژە كان پێنج مان هەیە والله سێ و دوو یەکمان نییە ئەو تاخیر بووم ئەو لە بیرم کرد ئەوە وام کرد ئەوەی مەکە
أو نيجي سبينان نكردو أو نيجي نورانان بتأخير كردو أو مكة في رمضان صلى الله عليه وسلم فرمي كم عبادتي إخوة دوم نيجي شي طواف بين فرض زكاة سنة شنا بس بين فرض زكاة بجواني وتؤدي الزكاة المفروضة وتؤدي الزكاة المفروضة وات الزكاة مال إخوة دربين وخوتها المخلطين زكاتك فرض لسرد هيج خيري كدانية نا عبادتك وأنجامي دديت أقدار بالزكاة أو أي كدمينة وخير زيادتك صدقاتي غير زكاتي زكاة هيج منتي كدارية أقنيكي كاوانباري أقداتك فرضك لفرض كان وركنك لركن كان إخواتي بجيك هيج خوتها المخلطين أبوي والله الزكاة اشتكي مهم مدايا وزكاة مدايا ولما رام قريم 50,000 الدمي 25,000 الدمي ما يكمل لسكس هيج خير ناقات ركنك لا ركن كان جيب جيدك وتصوم رمضان رمضان سيدم بوك سيدي ما مصر الله فاصل روجم بيتيا حفظ روجم خوارديا لا حول ولا قوة عيب عيب شلمة مسلمان بري وندم قلتي وندم نقلتي عيب الشلمة مسلمان رمضان فرض لسرد نيكي تاوان باري دا چه جهنمي بيت خوش بي بيت ناخوش بي استا بمري روجي تانقص شكان ديالو روجي بمري جهنم شوينتا عقدار بموشتي لك كينوا حزري شرعي اشتيكو حزري نا شرعي اشتيكا بعشتم كريم دمي لماري تقلق القاوة كيف سدوم ولكم الله رمضان وبروشيناكم ونية نا وانية إسلام وانية إسلام وانية أما قلتبا إسلام دكي إسلام فين من دكا كوا أكيد إلا وكو بيراميدي تي بكا وتبي طاقة النبي روجي بقري وجد الفدية بدي تو عملي دتي عملاتي لبو خودتي لبو رزي خودتي لبو بخير كدني مدال دتي لبو سدتي نفري اگر شش مانگ لماري دابنيشي بس بخوا بشي دكا هم شاردي توا ترى والله ما مصاري رمضان نتما يجنكم دامرم لبرسا كم بدي لبرسا اواني كوالا مكة ولا مدينة دشين او رشور تاني لبندري هم بخور ما وبا وكينا مدينة دشين بخور ما وكينا مدينة دشين باروجيش دا بندو شبو بيشما او شيوانيش تكن كسي ما بين اكري درجة حراري معدل لندري 56 حتى 60 لو النار عذري شرعي ماني يبروشين هذه طلبية لسل تحتي دانيشتي لو هو وارزي خوتي لو مستقبلي خوتي لو بالضبط خوتي شهادة شبيني وا منتي لسخواي دكي طاقة النيورا بروشين او مانية في غمس صلى الله عليه وسلم جدت يباش تصوم رمضان بدواني بريكو بيجي يا عربي راس لبر عشتياتي راس ماندي راس تو عشتيواني والله منا اخواتي بمنني روجي ناقل هلو في غمري خاص صلى الله عليه وسلم عشتيواني ندا أفكر كأنه لغي بينا دا لبرندي خواي قولة دفرمي أقل نخوشيش بي أقل من دا حامينش بي أقل شيريش بدي من دا بروجي بي باشتريش لسفرش دا بي قد خواي قولة نيفرمو بروجي ما بدفرمي وأن تصوموا خير لكم هم قلب برينقار أخواتي خواي قولة دفرمي وأن تصوموا خير لكم نفرمي بروتو بروجي ما بانا اللهم دفرمي أقل بروجي كشم نقد بي بقريوا وفي دي كشم بدي شهاني أنضطواني كان عمل أنضطواني في دي بدات وأناني بخوي دري مناني بخوم أي روجي كيلو ناس في دي بيدري والله أنا فريا تلفون ملو كده سيز ده صالة في دينا ده سيز ده صالة تشون جواب إخواننا ده سيز ده صالة في دينا ده يعني سيز ده في دينا كبتصل يعني أنا ما أعرف أنا مو مثل شوناك أو رجال أو ما عند رمضاني كبروشي والله لا غلط لدين بيشين أخواب من بارزي إنت في رمضان صلى الله عليه وسلم وتصوم رمضان هم رمضان اجتبيت بي هذا قال والذي نفسي بيدي لا أزيد على هذا فلما والله يتكناكم في غمري فوضت فيه كده زيادتناكم فلماذا نتوان دمرتي قال النبي صلى الله عليه وسلم من سره أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى هذا هكذا دي نفرشي ببيني كأهلي باشتي ببات مشاكل أو تشتكي غريب وكيلك أو أعرابي غريب وكيلك كاللبر عشترياتي أو لبر ما عندي بوني صحراء نآه بو نكاربا بو أو كاتي ونخوشي بو لبر صحراء كرم أو جبروجي بو أو جاب بيغمبر صلى الله عليه وسلم فرمتو أهلي باشتي أدي ما روجيتي بقى قصد بشتيني خواب من باريزي يرون ديتين خواب من باريزي خواب من كيفا وخواب بنحما خوش إن شاء الله
يا رب خوا لبنح ما خوش با يا رب خوا عقيبة ما خير بك يا رب خوا بباش كيفان برين ما شاب بك يا رب خوا العبد الصالح وإيمان دار الأخوات السكان ما حساب بك يا رب خوا توبة مالي والبقرة يا رب خوا توبة مالي والبقرة يا رب خوا من مرين إلا بمسلمانة نبي يا رب خوا آخر كلام لا إله إلا الله محمد رسول الله بك لجل الله لا إله إلا الله محمد رسول الله حشر ما بك حساب ما بك زندي ما بك بلو باش في دوسي بري ما بك يا الله يا رب خوا وين خوش شفاء بك شفاء هم كسان بدك وداوي دعاء خير يا الله أوانيك واتوشي ونخوشي بونا مبتلا بونا بنخوشي بتايبتي ونخوشي كوروني يا رب إخوة لسلمان دفعك إن شاء الله لسلهم أمة لسلهم بشرية دفعك يا الله يا رب إخوة تارج كدرجاي مزقوتك وجمعوا جماعة مال يتقادمك يا الله شكو تنهاتو يا الله جمعوا جماعة مال بيبجمك يا الله يا رب إخوة دركي مزقوتك المال يدامخ إبن مسلماني ناتواني ببي مزقوت بشي ناتواني ببي مزقوت تحمل بكل مزقوت شو تناو ناخما شو تناو جيانما شو تناو عائلما هم مزقوت أنا منظور خوش تبي چونك توي لي دفارستين بتاكو تنها يا الله خوا دركي مزقوتك المال يدامخ خوا دركي جماعة مال يدامخ خوا بيبش مامك لو رحمة إخوة واخويا ومسكوتانا مالي دام اخو عالم الاسلام يا مسكوتانا بك يا الله تعال شوينك وعبادتك في باباكو بتنهاي وببي الشريف بكرينا ومسكوتك يا الله واخويا مسكوتك المال لي دام اخو جمعوا جماعة مالي محكومك يا الله واخويا يا مسكوتانا لا ظلمانا قلب ما بمسكوتك انا وخوشا يا ربي خواري من قام خو محروم من مكو نيجي جشك اشتاوا فو من مكو يا الله او نيجش بتواني بكينو عبادتي تشكش باين يصير عبادتك يا خو يا الله يا ربي خوايا اوي نخوش شفاي بدا اوي من رحمي بيدك اوي قردار قردي بدا اوي هر مشكله ومشاكل وناخوش نخوش يا ربي خوايا سري دفع قوي يا ربي خوايا ناخوش نخوش لسري يا ربي خوايا دفع قوي سليم يا ربي خوايا خاكت وانا من كردستان من امن وامان واسايش ما بردوام بك وبي بارز يا الله قال بدر ما مك بيزي ما مك بيري ما مك فقير ما مك يا الله معتادي دستي في دقائق ما مك يا الله تنها دقائق خذ نبي يا الله او دقائق وبسل ما من بكري ودانا خيرته وخوا أو دركايا من بسر بكو كاين خو يا الله يا ربي خوا نيج من طاعة من قرآن من عبادة من تراوح من روجة كان خوا قبول بكو الإيمان والبقر وبدوام من كلا سبيل خوا آمين آمين أقول قولي هذا واستغفر الله لكم ونسأل بسم الله وكم بالإجابة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.